بسم اللہ الرحمن الرحیم۔ جی وقار پردیسی پھر اک واری نویں ویڈیو نال حاضر ہے جی۔ امید ہے کہ تکنے لے سارے ٹھیک ٹھاک ہوسو جی۔ ذرائع نی جیہڑی خبر ہے جی، سرتھلا خادم آباد او پولنگ سٹیشن اظہر صادق جتی گیا جی، پی ٹی آئی 195 ووٹ تے نون لیگ مسعود خالد نے انہاں نی 60 ووٹاں ہوئیاں جی۔ اے ذرائع نی خبر ہے جی۔